نورا نماڻي، آئين به ڏاڍي سياڻي. اڄ ته صفا مهڪين پئي، صفا سهڻي پئي لڳين، هٿ ۾ سونيون چوڙيون اٿئي. مئا منهنجو رستو ڇو روڪيو اٿئي؟ مان آهيان نورا نماڻي، آهيان به ڏاڍي سياڻي. هي سونيون چوڙيون مون کي ڪمدار وٺي ڏنيون آهن. اڇا، ان ڪمدار قادن توکي سونيون چوڙيون وٺي ڏنيون هن، پر مون کي ته ڪونه ٿو لڳي ڪي اهي سونيون هن. توکي يقين ڪيئن ايندو؟ تون ته ڪمدار تان سڙي ايندو. نه نه، مان ڇو سڙندس؟ ڪمدار ڀلي توکي سون ۾ ڳاڙهو ڪري ڇڏي، پر اٿئي ته ٺڳ. متان چوڙيون ڪوڙيون هجن، تون ئي هوش ۾ خوش، مون کي ڏي ته ڏسان. اچي مئا، اچي وٺ، دوڏا ڦاڙي ڏس، يقين نه ٿو اچئي ته. اڙي، هي ته واقعي ڪوڙيون هن. يقين نه ٿو اچئي ته هنن کي سيمٽ تي ٻه ڳاٽا ڏي ته بس. ڏس، هاڻ يقين نه پيو آئي نه، هاڻ ڏس. ها، ڪمدار واقعي مون سان دوکو ڪيو آهي، چوڙيون واقعي نقلي آهن. مان هروڀرو يقين پئي ڪيان ان تي. تڏهن ته چوندو آهين نه ته دل دوکي بازن سان نه اڙاء. مون جهڙي سچي عاشق کي نه ٺڪراء. آئون تنهنجي واتان آئي لو يو ٿو ٻڌڻ چاهيان. مان آهيان نورا نيماڻي، آهيان به ڏاڍي سياڻي، مون کي ايترو نه وچڙ. مان هٽي پري ٿي، مون کي رستو ڏي مان وڃان. چڱو، هينئر ڀلي وڃ، پر پوء منهنجي باري ۾ سوچي پوء ٻڌائجان، آئون تنهنجو سچو عاشق هان، پڪو.